بسم الله وبه بدينا ولو عبدنا غيره شقينا بسم الله وبه بدينا ولو عبدنا غيره شقينا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قصيدة البرودة പ്രവാചക പ്രേമകാവ്യ സമാഹാരം. ജറാദ് പക്ഷികളുടെ ചിറകടി താളങ്ങൾക്ക് മരുക്കാറ്റ് സംഗീതം മൂളുന്ന മദീനയുടെ മധുമലർ തോപ്പിൽ നിന്നും അടിച്ചു വീശുന്ന പ്രവാചക അനുരാഗത്തിൻ്റെ മന്ദമാരുതൻ്റെ ശീതളിമയിൽ അനുയായികളുടെ ഹൃദയാന്തരങ്ങൾ ശാന്തമാകുമ്പോൾ ദാഹജലത്തിനും മഴയുടെ തെളിനീരിനു വേണ്ടിയും തേടിയ സ്വഹാബത്തിനും സ്വർഗം ചോദിച്ച റബീഅത്തിനും സന്തോഷ സാഫല്യം നൽകിയ പ്രവാചകരെ, അങ്ങ് സ്നേഹത്തിൻ്റെ അനന്തസാഗരമാണ്. വേദനിക്കുന്ന മനസ്സുകൾക്ക് സാന്ത്വനത്തിൻ്റെ പേമാരിയാണ് അങ്ങയുടെ തിരുദർശനത്തിന് ദാഹിക്കുന്ന ഞങ്ങൾക്ക്. സമാധാനമേകാൻ അവിടുത്തെ പരിശുദ്ധ മുഖമൊന്നു ദർശിക്കാൻ അനുയായികൾക്ക് അങ്ങ് തുറന്നിട്ട സ്നേഹസുന്ദര വിശാല ലോകത്ത് ഞങ്ങളെയും ഉൾപ്പെടുത്താൻ ഇതാ ഞങ്ങൾ സമർപ്പിക്കുന്നു. സ്നേഹസാഗരം ഹസീദത്തുൽ ബുറുദ. നിർദ്ദേശം അൽ ഉസ്താദ് വി വേ ഷിഹാബുദ്ദീൻ സഖാഫി മണപ്പള്ളി. സംവിധാനം വൈ പി എം ഉനൈസ് അൽ ഹസനി ഏരൂർ അഞ്ചൽ. ഇന്നുമെന്റെ കൈവിനുള്ളിലാശയാലൊതിച്ചിടുന്നു റൗള കാണുവാൻ അവിടൊന്നു ചെല്ലുവാൻ ചെന്നണയുവാൻ പുണ്യറോളയിൽ എന്നുവെൻ്റെ കൽവിനുള്ളിലാശയാലുദിച്ചിടുന്നു റൗള കാണുവാൻ അവിടൊന്നു ചെല്ലുവാൻ ചെന്നണയുവാൻ പുണ്യറോളയിൽ ഓർമ്മ വെച്ച നാൾ മുതൽ കാത്തിരുന്നു കാണുവാൻ കൽബിനാലെ ആശ തീർത്ത ശാന്തി ഭവനം ഈ മന്ദിരം എൻ്റെ ജീവിതാഗ്രഹം ഈ മന്ദിരം എൻ്റെ ജീവിതാഗ്രഹം എന്നുമെൻ്റെ കൽബിനുള്ളിലാശയാലുദിച്ചിടുന്നു റൗള കാണുവാൻ അവിടൊന്നു ചെല്ലുവാൻ ചെന്നണയുവാൻ പുണ്യറോളയിൽ പുണ്യമദീന മണ്ണിലുറങ്ങും ലോകസൈദാം മുത്തു റസൂല് പുണ്യമദീന മണ്ണിലുറങ്ങും ലോകസൈദാം മുത്തു റസൂല് എതിർത്തവർക്കും പഴിച്ചവർക്കും സ്നേഹം കാട്ടി ദീനിലാനയിച്ച മുത്ത് റസൂല് അന്തിയുറങ്ങും എന്നും പുണ്യറോളയിൽ അന്തിയുറങ്ങും എന്നും പുണ്യറോളയിൽ എന്നുമെൻ്റെ കൽബിനുള്ളിലാശയാലുദിച്ചിടുന്നു റൗള കാണുവാൻ അവിടൊന്നു ചെല്ലുവാൻ ചെന്നണയുവാൻ പുണ്യറോളയിൽ. വേദനകളാൽ നിറഞ്ഞു നിന്നിടും അസ്റായിൻ സാന്നിധ്യം തന്നിൽ വേദനകളാൽ നിറഞ്ഞു നിന്നിടും അസ്റായിലിൻ സാന്നിധ്യം തന്നിൽ ഉമ്മത്തിയെന്നും സെയ്ദത്തെന്നും അവിടുന്ന് ഉച്ചരിച്ചു യാത്രയായ മുത്ത് റസൂല് അന്തിയുറങ്ങും എന്നും പുണ്യറോളയിൽ അന്തിയുറങ്ങും എന്നും പുണ്യറോളയിൽ എന്നുമെൻ്റെ കൽബിനുള്ളിലാശയാലുദിച്ചിടുന്നു റൗള കാണുവാൻ അവിടൊന്നു ചെല്ലുവാൻ ചെന്നണയുവാൻ പുണ്യറോളയിൽ ഓർ
ഓർമ്മ വെച്ച നാൾ മുതൽ കാത്തിരുന്നു കാണുവാൻ കൽബിനാലെ ആശ തീർത്ത ശാന്തി ഭവനം ഈ മന്ദിരം എൻ്റെ ജീവിതാഗ്രഹം ഈ മന്ദിരം എൻ്റെ ജീവിതാഗ്രഹം കൽബിനുള്ളിൽ ആശയാൽ ഉദിച്ചിടുന്നു റൗള കാണുവാൻ അവിടൊന്നു ചെല്ലുവാൻ ചെന്നണയുവാൻ പുണ്യ റൗളയിൽ ചെന്നണയുവാൻ പുണ്യ റൗളയിൽ മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി ആമീൻ തദക്കുരി ജീറാനും ബിദി സലമി മാസജത ദം അൻജറാമി മുഖലതി ബിദമി മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി അംഹബത്തി റീഹു മിൻ تلقائي كاظمة وأومال البرق في الظلماء من إلامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الله الله تكفو فهمتا وما لي قلبك إن قلت استفق يهمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب سب أن الحب منكتم ما بين منسجم منه ومضطرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الله الله الباني والعالمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك غير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك غير الخلق كلهم മൗലായ സല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദയാ റസൂൽ
الخلق كلهم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. فكيف تنكر حبا بعدما شهيدا يا رسول الله به عليك عدول الدمع وسقم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. وأثبت الوجد خطي عبرة ولنا يا رسول الله مثل البهار على خديك والعنم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. نعم سرى طيف من نهوى فأرقني والحب يعتريض لذاتي بالألم يا لائمي في الهوى العذري معذيرة مني إليك ولو أنصفت لم تلومي يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. أتتك حالي لا سري بي مستتر يا رسول الله عن الوشاة ولا دائب منحسم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا يا رسول الله على حبيبك خير الخلق كلهم يا حبيب الله. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم. محوتني النصح لكن لست أصبعه
إن المحب عن العذال في صمم إن المحب عن العذال في صمم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم إني تحمت نسوي الشيب في عدلي والشيب أبعاد في نصح آل التحمي والشيب أبعاد في نصح آل التحمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم فإن أمارتي بالسوء ما تعلق من جهلها بنذير الشيب والحرم من جهلها بنذير الشيب والحرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم حسنات لذة للمرء قاتلة حيث لم يدري أن السم في الدسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخشى الدسائس من جوع سائس من جوع ومن شبع فربما خمسة شر من التخم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفرغي حمية الندم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف النفس والشيطان وعسهما وإنهما حالك النصح فاتحمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما مولاي
خصما ولا حكما فأنت تعريف كيد الخصم والحكم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ملي برد جماهم غوايتها كما يرد جماه الخيل باللجوم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطعام يقوي شهوة النهيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنفس كطفل إن تهمله شبع على حب الرضاء وإن تختمه ينفتم. بولو مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فاصرف هواها وحاذر أن توليه إن الهوى ما تولى يسمي أو يسمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وراعيها وهي في الأعمال صائمة وإن هي استحلا المرعى فلا تسمي. بولو مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. استغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي عقمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أمرتك الخير لكن ما أتمرت
به وما استقمت فما قولي لك استقمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربنا يا رحماننا فاغفر لنا يا رحماننا. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أصمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ظلمت سنة من أحيا الله لا مائلا أن اشتكت قدماه الرمي ورمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربنا يا رحماننا فاغفر لنا يا رحماننا. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وشد من صواب أحشاءه وطوى تحت الحجارة كسحا مترف الدم. يا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وراودته الجبال الشم من ذهب عن نفسه فأراها أيام شمم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعدو على العصم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وكيف تدعو إلى الدنيا ضرورة من لولاه لم تخرجي الدنيا من العدم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين وثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صلي وسلم دائما أبدا على
حبيبك خير الخلق كلهم. نبينا الآمر الناهي فلا أحد أبر في قول لا منه ولا نعم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منفسم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فاق النبي في خلق وفي خلق ولم يدانه في علم ولا كرم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. واقفون لديه عند حدهم من نقطة العلم أو من شكلة الحكم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولا يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. منزه عن شريكي في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم.
وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. فإن فضل رسول الله ليس له حد فيعرب عن ناتيكم بفمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. لو ناسبت قدر آياته عظما أحيا اسمه حين يود عدار سر مامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لم يمتحن بما تعي العقول به حرصا علينا فلا نرتب ولم نهب. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أعيا البرى فهم بعناه فليس يرى للقرب والبعد فيه غير منفحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كالشمس تظهر للعينين من بعد صغيرة وتكل الطرف من أمامي. وكيف يدرك في الدنيا حقيقته قوم نيام تسلوا عنه بالحلم. صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم. مولاي
أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإنه شمس فضل هم كواكبها يبحيرا أنوارها للناس في الظلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أكرم بخلقي نبي زانه خلقه بالحسن مشتمل بالبشر متسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كالزهر والبدر في شرفي والبحر في كرم والدهر في هممي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأنه وهو فرد في عسكر حين تلقاه وفي حشمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأنما لؤلؤ المكنون صدفي من معدني منطق منه ومبتسمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لا طيب يعدل طرب الظما أعظمه طوبى لمنتشق هو ملتشمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أبانا
طيب عنصره يا طيب مبتدا من هو مختتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبات إيوان كسرى وهو منصدع كشمل أصحاب كسرى غير ملتئم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنار خامدة الأنفاس من أسف عليه والنهر صاح العين من سدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صلي وسلم دائما أبدا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك غير الخلق كلهم على حبيبك غير الخلق كلهم مولاي صلي وسلم لندا إيمان أبدا مولاي صلي وسلم لندا إيمان أبدا على حبيبك خير للخلق كلهم على حبيبك خير للخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ بي يا أكرم الخلق ما لمن ألوذ بي سواك عند حلول للحديث العميم سواك عند حلول للحديث العميم مولاي صلي وسلم دائما أبدا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم على حبيبك خير للخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم على حبيبك خير للخلق كلهم وليلي
يبقى رسول الله جاه كبي ولن يضيق رسول الله جاه كبي إذا الكريم تحل لابس بي منتقمي إذا الكريم تحل لابس بي منتقمي مولاي صلي وسل لندا إيمان أبدا مولاي صلي وسل لندا إيمان أبدا على حبيبك غي للخلق كلهم على حبيبك غي للخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صلي وسل لندا إيمان أبدا مولاي صلي وسل لندا إيمان أبدا على حبيبك غي للخلق كلهم على حبيبك غي للخلق كلهم والآل والصحب ثم التابعين لهم والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنقى والحلم والكرم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صلي وسل لندا إيمان أبدا مولاي صلي وسل لندا إيمان أبدا على حبيبك غي للخلق كلهم على حبيبك غي للخلق كلهم لندا إيمان أبدا مولاي صلي وسل لندا إيمان أبدا على حبيبك غي للخلق كلهم على حبيبك غي للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صلي وسل لندا إيمان أبدا مولاي صلي وسل لندا إيمان أبدا على حبيبك غي للخلق كلهم على حبيبك غي للخلق كلهم مدينة ملر اللي വന്ന റസൂലേ മദീനത്തെ മലരല്ലേ ഞങ്ങളിൽ വന്ന റസൂലേ പുണ്യപ്പോമാനം ഹബീബേ ശഫാഅത്ത് നൽകിടണേ പുണ്യപ്പോമാനം ഹബീബേ ശഫാഅത്ത് നൽകിടണേ മദീനത്തെ മലരല്ലേ ഞങ്ങളിൽ വന്ന റസൂലേ
മദീന തേൻമലരല്ലേ ഞങ്ങളിൽ വന്ന റസൂലേ ഉമ്മെ പോമാന ഹബീബേ ശഫാഅത്ത് നൽകിടണേ പുണ്യപ്പോമാന ഹബീബേ ശഫാഅത്ത് നൽകിടണേ റസൂലല്ലേ നൂറു സത്യനിലാവല്ലേ സ്നേഹം വന്നില്ലേ എങ്ങും പ്രഭ ചൊരിഞ്ഞില്ലേ എൻ കൽബിൽ നിറഞ്ഞൊഴുകും ഒരു ജീവസാഫല്യമാ ഞാൻ കൊതിച്ചു തിരുനബിയെ ഒരു നോക്കു കണ്ടിടുവാ ലോക സയ്യിദിൻ റൗളയിൽ വന്നൊന്ന് മുത്താനേ ഇന്നു ഞാനും കേണിടുന്നു എൻ്റെ സുബ്ഹാനേ ലോക സയ്യിദിൻ റൗളയിൽ വന്നൊന്ന് മുത്താനേ മുത്ത് റസൂലല്ലേ നൂറു സത്യനില അന്ത്യനാളുകളിൽ എൻ കൽബ് പിടഞ്ഞിടുമ്പോ എൻ മനസ്സ് തേങ്ങിടുന്നു മുത്ത് നബിയെ കണ്ടിടുവാ ഇന്നു ഞാനും കൊതിച്ചിടുന്നു എൻ്റെ സുബ്ഹാനേ എൻ്റെ കൽബ് കണ്ടിടണേ യാ റഹ്മാനേ ചിടുന്നു എൻ്റെ സുബ്ഹാനേ എൻ്റെ കൽബ് കണ്ടിടണേ യാ റഹ്മാനേ മുത്ത് റസൂലല്ലേ ഒരു സത്യനിലാവല്ലേ സ്നേഹമായി വന്നില്ലേ എന്നും പ്രഭ ചൊരിഞ്ഞില്ലേ എൻ കൽബിൽ നിറഞ്ഞൊഴുകും ഒരു ജീവസാഫല്യമാ ഞാൻ കൊതിച്ചു തിരുനബിയെ ഒരു നോക്കു കണ്ടിടുവാ ഇന്ന് ഞാനും കേണിടുന്നു എൻ്റെ സുബ്ഹാനേ ലോക സയ്യിദിൻ റൗളയിൽ വന്നൊന്ന് മുത്താനേ ഇന്ന് ഞാനും കേണിടുന്നു സുബ്ഹാനേ ലോക സയ്യിദിൻ റൗളയിൽ വന്നൊന്ന് മുത്താനേ മുത്ത് റസൂലല്ലേ നൂറു സത്യനിലാവല്ലേ സ്നേഹമായി വന്നില്ലേ എങ്ങും പ്രഭ ചൊരിഞ്ഞില്ലേ പ്രതീക്ഷിക്കുക, ഉടൻ പുറത്തിറങ്ങുന്നു. സാധാരണക്കാർക്ക് വളരെ ഉപകാരപ്രദമായ നിലയിൽ നിസ്കാരത്തിൻ്റെ പൂർണ്ണ രൂപം തെറ്റുകൾ തിരിച്ചറിയാൻ, അശ്രദ്ധകൾ മനസ്സിലാക്കാൻ, നിസ്കാരത്തിൻ്റെ ശരിയായ രൂപം സ്വന്തം ഭവനങ്ങളിലിരുന്ന് കണ്ടു മനസ്സിലാക്കാൻ അൽ ഉസ്താദ് മണപ്പള്ളി വി ബി ശിഹാബുദ്ദീൻ സഖാഫി തയ്യാറാക്കുന്ന നിസ്കാരത്തിൻ്റെ ഒരു പഠനോപഹാരം ഉടൻ പുറത്തിറങ്ങുന്നു. സുബ്ഹാനേ ലോക സയ്യിദിൻ റൗളയിൽ വന്നൊന്ന് മുത്താനേ മുത്ത് റസൂലല്ലേ നൂറു സത്യനിലാവല്ലേ സ്നേഹമായി വന്നില്ലേ എങ്ങും പ്രഭ ചൊരിഞ്ഞില്ലേ